هذا كيسو سفي عم بالوغني في طبعا يا هذا كجر تحبس انت كان ولا رادني ولا قد بجوغا من دوله من قليل مال كاستا او يكون بدباديان هبا يراتي مدد إني قال رالي قلب إحنا أبي أحمد رالي قلنا أبي أحمد هذا جور محمد وحبس كورس أيو كورس ده أورما ما رالي قلب يوسي وني كلا الله يلما بقرنا يان يا أفريقيا أم بس هذا إلا هذا يعني ليه رالي قلب ده جور محمد سوكي حبسي يلا بس إنه يو حبسي أبي أحمد هذا نكال له اللي يصير ما بفهم يسام ده برضه ما بفهم يسام ده ورابي أحمد نكلم الله بيا معها واني قوان كيسة كل دقيقة on إدنا ويدي والله بقول أبي أحمد جيس نمدي سامو جالس هو جيس أبي أحمد هو جيسي هني يسصار ماذا رالي قليو إكرتها متى يقلب أنا من متى يقلب ما أريد إكرتها يقلب ترى متى إكرتها قوم شو أنت رالي قليل يعني لقلينا يا ما تبي بار ليبا إكرتها متى يقلب ليبا نو دميتة يكو وقاس كابا واتوبة ليبا متى يقلب إكرتها أو فيديو لا على كده على وقت ما أبي أحمد على وقت ما الشيطان كوكو كيالله أبي أحمد بدنا قرني هذا ترشور كهيد عندنا قاونين أنا أبي أحمد وحن كسيتا جيس إني ماذا أوليه يا كسيتا ورا أبي أحمد نمك تيم في ألف سوكين تلوب تمريي ما ركت مال في عصور دقيق مرة الجريم بسي كيتا تشرد سوك ما تجوج ماشى ما كيتا تشرد مرة الجريم بلسي أبي أحمد بدنا أقون إكرتها ما تيجي على بدمنا ترادين جور محمد أورما أردني آمن سنة دوسي في عنلو آمن سنة لا بس نقولكسي هذا أورما ورالي جلسي ما ركتين حاجات كنت رالي جلسي تلاقي كأنه بلوك هذيو أنا أبي أحمد يعدي لي ما أنا نسمي ذاته واركا وجيسني ما يعني أبي أن ما تعدي لي جيسني ما سولي عدي لي ويكون دقائق صدا تبتع أبي أحمد بقول دقائق جيسني مولي قفك جوان كله جيسني ما لعنوان جالا عدي لي هدو وحكون دقائق جيسني ما دوالي أبي أحمد جيسني ما سولي هذا ويكون دقائق وكبيه كاني سيفي عبو وكبيه كاني وعدي لي نساسو كل وين كما لو غازل وشاوي جال يا عبد لي بو حتى انا هذا فرح ماشي سو حرمنا انا عبد لي نلو كينا ربنا انا جلسنو نغرو يسوي زلاي مكمدي لبد من ساده لبد عبد لي ممتاز لبد بوتو ايه سلاي جيبوت سلاي هذا برا يجيبوت كوسا جيتاچو ردا شارل ما يجيتاچو ورويت قدام المنستر هيدا المسلم اذا كوابي هيدا المسلم كوسا هاي وحوي احمد تشكراچو باونو ساعات ولت شي هامست عيسى الشباري ثم انت بكم نبر ግን ችግራቸው ውጋስም አይደለም ሌላም አይደለም ሌላ ዒሳም አይደለም ችግራቸው አደም ፋራህ ነው አደም ፋራህ እዛ ቢጠፋ ወላሂ ሰላም ይሆናል አገሩ አርጌ ሰላም ትሆናለች ችግራቸው የማያውን ታሪክ የሚያወሩ ታሪክ ወራ حافظ وعجت حافظ قريب بولس اللي حافظ يساقو حوق سدا ولا يقانا iyaga ka badan iyaga dirnaba ka badan dibka ay wadaan nimankan nabad ma rabaan inay ooyaan bay rabaan dibkoodu aan farbashan la arkay war in la dirnaba ay daadsan yihiin qaxoodi ay soo qaxeen waxa wanaagsan الى زي لعبه داتسين الى زي لعبه داتسين لمحا الى زي لعبه داتسين الى زي لعبه داتسين بقص حاجه مارك هاي dibka jira waa in cashir laga barto eeg dhibaata kugu dhacay nin raga tahay moogti waad jabta jabkaaga waa la qarsadaa ciidamada Itoobiya hadda marka dagaal loo diro ee ilaa Soomaaliya loo diro ilaa meel walba Suudaan ee dagaal galaan inta qof ka dhimatay lama ogaado jabkooda way qarsadaan wuxuuda way iska aastaan waa tactic min dagaal way ma garato nimankan way daadsan yihiin door cad bay daadsan yihiin ilaa halka ilaa galbeed ilaa meel walba marka waxa wanaagsan war waan jabnay inaga daaya buuq iyo rashbadan qof oranayo aqri leh
ما جبت احمد ما المدويد وروحن اسماعيل عمر وحن اسماعيل عمر قال شيكده waxa ka dambeeya ismaaciil umar gelle ma ogidinu sheekada Djibouti baa laga wadaa Ethiopia sayn badu helin iyo wada ismaaciil umar gelle wuxuu rabaa Ethiopia inuu maaragtay qalalaas galiyo si ayna badda casabna u soo qabsan ismaaciil umar gelle waa ka sheegay badda casabna soo qabsan kartay kula annaguna Crimea manihin bul iyo afkiisa ka yiri وروحن اسماعيل عمر قال لا ابو ليا شيكده اسماعيل عمر قال لي هذا فرح بقى كدنبي هذا فرح اسماعيل عمر قال ويسوقي ساعات بيصلح لنا ويسوقي كانوا قاسك لو شيغيو هذا فرح يا ما عرفتي اسماعيل عمر قال لي واسكو لي ساعات بياكل مان شيكده انا وانا قلنا ابي احمد قدتي غلط كوسمي نك هذا فرح ماشي كان معي حتى النفر كم تولي هذا فرح وانا ماشي لقى قاضي اسماعيل عمر قال لي انه كدمين واسكوغنا ور maxay Soomaalida kale waxa uu sameyn laada Soomaalida ma dareeraha kaawin ma digtaa soo digtaa meel kale digtaa ma waxa uu sameyn laada war Djibouti baa wada programku waa Djibouti baa wada rag ay soo direen waxa kamid ah kan Facebook soo galayay ee muxuu ah magaciisa aniga magaciisa muxuu ah aniga magaciisa iga soo sheega ninka aniga igu leeyahay khaldan leeyahay aniga bar maxaa ahaan war muxuu ahaa ninkii magaciisa oo jira oday qaabtarna waa arkaa oday aniga aniga leeyahay khaldan markasta amare yaa soo diray soo ismaaciil umar gelle ma soo dirin lendireedo u dhex jooga hadda baxsad baa leeyahay wala ma qaban baa leeyahay amare yaa soo diray isteesta Djibouti soo dirtay aan farax baa og waxan Djibouti baa ka dambaysa بلاد رئيسو كوانا يا لو جبوتينو ناكال نينغا إيزازم بلو تنستو دريدا ينانو إقامان تني كرتا متى يقالبت انتي يكفالي أستاذاري أسمسلو عنكو أبي أحمد أبي أحمد كو يكفالي أستاذاري أرلم يا أفريكا تقلعي منستر نوكو ما نو كوالا يا لو هنا اسماعيل عمر قال لي هذا الفرح وقاسو بيا ساعتي جنانيال يقول بروجرام يسرى هذا مو اسماعيل عمر قال لي جنزب إن بكفلنا كالنكو نمسرونا وطا لو كفلنا اسماعيل عمر قال لي إن جنزب إن بالله كجيبوتي أكالو سو بيتنا رجالو إندجنا وان كان بيخو كبدي موتمان أبي أحمد آدم فرح قاسو كبدي خجيب أول تيمون كم أنا آدم فرح إلى يوم يدبتشاتوري أبو قربان كنا كانت هاي نمتشخنا نورا بكتير راقاس إسو كفامتي آدم فرح كفامتي أمباسادر محمود دريتو أجيج راماس نم سدي تجرا إذا ندرو جيبوتي في دلقة إثيوبيا في دلقة خجيبه في الأوليم تريود أبي أحمد يو أماني إثيوبيا في دلقة يو أماني خجيبه وفين صبينا لقوا ولي تيمو كمنا لقوا ما نمني إثيوبيا في دلقة وعبديله لقوا يوفي جالنو جبنو لقوا هي منغاري عبديله إثيوبيا تأمانا عبديله سوماليا وجن هندلقوا جيبوتي وجن هندلقوا نما إثيوبيا تأمنوا بيسات تأمنوا لقمان عبديله وجن دلقوا أكما أنجيتا شرودا وجن دلقوا نتندى يا أبي أحمد عبديله نوفيدو كمان عبديله أورمون رب بلي سادلقي وقادين إس بلي سادلقي جرا نوكو فوسونتان ها سبسا ويدي سي سبسا جيلو قادين جي منهيدا وقادين بافني سنونداو ديفمجي غرو نمني بي إثيوبيا لقمان دلقوا عبديله بولد بالله مبارك هذا فرح بولد بالله مبارك محمود بولد بالله مبارك سلازي من هذا اللبن واللي بياخو كمنا
سني ما أبي تشيرنا كودا وانكن ما أبي تشيرنا كودا ما أبي يو غاف تكن لجي ما غاف ما تكيو لجي شيرت كودا هذا المغلى يساوري هذا هن ورميدي أنا قال لك ما بدنا هذا رو تاني شيء ها أضيعاس ميديا كم بدنا يسار أضيعاس وحياة لا بدنا بكرة تادين ولا كدوتي تسمع حسبين واسنا قناع عيسو ما اسمع حسبنا عن فربان تقال قوة قال وهذا الجيدين هل كان المرناي تريدون هل كان بالله المرناي كاون الأكسوناتان إلى بان يصير واحد الله هذا إلى بان قرشنا السيء أغلب ولاي السيء never ever إن تكون ليستان كو قبصو كو قديم يسد إن تكون ليستان never هبيك أكوا وقولنا تعرف كو قبصو كو قديم يسد مش غير صادق ورتواني تواني في بالك جو قادر ها وما أقول لك أنا ما أرمان ما تقول لك قادر ورا ما تقول لك قادر أيوه بريجي ترجي جيو بريجي تي بيل فيو يقول لك قادر لا هذا أرمان ما أنت الدولة ده أو باور كي أفريقيا أنا ما يشهدون كوسو مرة إنسان أنا مقرن أحمدو ها كوسو ضد بدن واحد جري إلى كبقى يو أنا إني ما كان الظلم وضان أركب موقت والصومالية موقت هذه inay ka hadlaan oo nimankan walaalahooda ay yidhaahaan warriyo waxaan dhibka dadka ka daaya ma oran karaan haddii aad ku tiraahdo ruuxan ka daana oo aad runta u sheegtidna waxay ku leeyihiin Soomaaliba ma kano way ku faquuqayaan oo ku caynayaan maanta dhan because dulmigoodii baa diiday moogta waa in lagu dilaa ama waa inay ku caayaan ma garat because qorshe u socdaan qorshihii baa fashilisa waxaad ku tiraahdo waxaan joojiya daaya waa dulmi dadka dhibka aad ku haysaan ka daaya dad ku tiraahdo waxay ku oranayaan ruuxan Soomaaliba ma ahaanay waa garab garan waa kana waa oromo waa xabashi waxaas ku leeyihiin moogta iyagu waxay rabaan ku ajaajabaadiya sida Faysal Rooble ka xabashiga marag waa xabashi asalkiisu intuu soo qaado maanta dhasac ku tumaya dhul Soomaaliyeed baa la dhacay dhul kala la dhacay dhulka 2025 baan joognaa ma joogno 100 sano ka hor lama joogo hadda dadka waxa la yaabaa marka 100 sano ka hor dadka dhici jiray baa hadda jooga oo soo inta soo gaaray dhulkii uu dhacay buu u bartay iyo dhiigii uu daadanayay dadka islaamka la leenayay la boobay la dhacay Soomaalida adduunka argagixisay ka xisaabsanta adduunyadu ma rabto Soomaali dib bay dadka ku hayaan marka waxaan ka hadlayaa waxa weeye nimankan hadda ku tiraado ruuxan dadka ka daa hadda Axmed Bashiir adigu waad ka hadlaysaa xaqiiqad ka hadlaysaa wixii jiraad ka hadlaysaa kuma jeclaanayaan waa lagu nicay waa kiisadan hadaas lagu hayn anu waxaan ku leeyahay Axmedow barnaamijkaaga waa barnaamij fiican waxa weeye ilaahay inuu kugu ogyahay baad ka hadlaysaa xaqiiqan ka hadlaynaa waxa weeye cidna uma joojisid barnaamijyada waa barnaamijyo fiican sometimes waa funny waa qoson sometimes waa xaqiiqo waana reality waxaad ka hadlaysid waxa weeye ilaahay bana waad ka baqaysaa qof bini aadan kama baqaysid qofka ku nacayad aragtid waa tu magaca Soomaaliyeed buu rabaa inuu dad ku dhaco masaakiin oo meel iska looxdooda iyo kristooda iska duwanay inuu baabiyo rabaa oo cooda u qaato إيمان لا فرنتيت ما تقدر نعمل فرنتيت حزب باركو حزب فرنتيت إيمان لا ويالوين يو هذه أدبلمت هذه أدبلمت دريدا بوليسوج بتام thank you نملود دريدا سلام متبقى على باتشو أهونم يسراتشو دينك سرانو يسراتشو قتلوا بات دريدا سلام هون على بات دريدا يبير سبوج دريدا يفكر أجرنات دريدا كريستانا إسلام ሁሉም የሚፈቃቀሩ አገር ናት ስለዚህ ድሬዳዋ ፖሊሶች ትልቅ ድንቅ ስራ ነው የሰራችሁ ቀጥሉበት ካሁን በኋላ እንደዚህ አይነት ነገሮች እንዳይመለስ ማድረግ አለባችሁ የሰራችሁ ስራ በጣም ድንቅ ነው ኢትዮጵያችን መጠበቅ አለብን ሰላም ያፈርሱ ሰዎች ደግሞ ከድሬዳዋ ውስጥ መውጣት አለበት ኡጋሱ ከድሬዳዋ መውጣት አለበት ሁለቱ ኡጋሶቹም ከድሬዳዋ መውጣት አለበት ድሬዳዋ ربشة أسفلو دريدا سلام أجرنات كريستان إسلام أبرم بلا أجرنات نزين الربشة أسفلو سلزي دريدا بوليسوتش إنه بتأمل مزجنا لو ملو يسرع تسرع بتأم من كورا إنتنو قالتهما مالف دلقا وان عجائبه جدا دريدا بوليسين دريدا أما اللي نجين دريدا أكا إمبوريس فهمني
وري دريدا بوريسو فدو نجا بوريسو فدو على بهو كمان أشكي سعريامو كمان عبدي هلا اوكي ما مغليان ما لو ما مغلي ما ربط انا كادش ما انا كاد شرطه هاي اوكي نبا كجري عبدي اوكي يا قتل كوكو صعو هاي السلام عليكم اتفقوا والله يا عيني ملو عندنا قرال أورمو تجفدا ليبوني تجدني لا غير سوا قتري لبوزاني موتمان شدت if it was not for responsibility in your corporate nuti police federal ati oromia mari greda arkum pen oromia police na federal bichara madam falgo greda oromonach andem saw ye liyu police kagaba lela nagar mannasatu aytaram እስከዛሬ ድረስ እየገደለን እየጨረሰን ጉሴት 2 ልጆች መንታላትን የገደለው ልዩ ፖሊስና የድሬዳዋ አስተዳደር የኢሳ አመራሮች ናቸው። ስለዚህ እኛ አሁን የምንፈልገው አንድ ፖሊስ እኛ ከተማ እንዳይገባ ድሬዳዋ ድሬ ኦሮሞቲ ድሬ ሰባቲ ድሬ namni cuftu keessa jiraachuu danda'u itti waynolaan tarayyan laakiin waan kulleeyyaay arab boqol sane joogaan dhulkeenni immoo odhan dirdaba